رجعنا نكمل ARK. Okay، ايش فيه؟ Okay، tab. Okay، نبي نسوي، ابغى اغير اول شي option keyboard. وين I I I، وين I؟ ايوه هذه. Tab. اصبر، undo، accept. وين tab؟ هذا tab، حطه I، هذا tab، apply، save. الحين نبى pickaxe crafting. هذا يحتاج stone. كويس، stone. نبدي نسوي tab. Okay. لا لا تضغط tab، خلاص tab وبس، اسهل لك. ايه ايش صار؟ Level up is available, access inventory, apply it. Okay، ما يمدينا نلبسها. طيب okay، طيب روح ال crafting. لا okay، وش ازيد هنا؟ ال health تزود، food لا، ال weight. نشوف stone thatch، spear، spear، stone. كم معي؟ 5، باقي لي 3، هذه يبي له 3. اوش. طيب equip vest. Okay كويس كويس، nice. ايش؟ Okay، صوت stone ذا. سمي سمي. Okay يا ليل. Tab tab، سوي spear. ما شو drop off cancel. ايوه كذا. Spear spear، احتاج flint wood. انت تتوقع تجيب هذا؟ Flint فك فك من ذي. لا اشوف equip vest harvest from this. Okay. Level 2. اتوقع flint تجيبها من هنا. ايوه tab، crafting، spear. Sorry. ايه يقول لك ايش هذا الصوت؟ واه تعال تعال تعال. الظاهر يمديني نحط فيه اشياء، ما يمديني صح؟ كان يمديني الظاهر. Okay، انزل available. شوف وش نزود؟ Weight، crafting skill، melee damage، cloth ما ابغى، ابغى box. دودو تعال. طريقة المسكة لك عليها. الظاهر عندنا. Okay ما عندنا. حرام دودو. طيب الظاهر انه okay شوف شو مدينا نسوي بهذا؟ بتهاتش لا. Okay خبز ممكن يعفن. هنا crafting campfire. بعدين box وخلنا نضبط. Okay هنا مكان كويس اشوف. Okay هنا كويس اشوف. Campfire crafting، احتاج stone، wood، stone. انت الحين من هنا. شوي شوي، هذا ناوي يسوي شيء ذا اللي فوق. Campfire، احتاج stone، wood، stone. ذا الحين wood. Stone. كويس، عندنا نبني الحين. نبدأ نسوي axe. هذا start box، ceiling، ceiling، thatch foundation، hide sleep bag. كويس كذا، كويس. الحين أول شي نبدأ في ال thatch اللي هو foundation، يحتاج wood قليل wood. أح Okay دام هذا انكسر نسوي هذا stone. هذا pickaxe واضح stone. ايوه الحين نسوي ال foundation هذا. ما ت click more option crafting. Okay بعدين نروح هنا اضغط عليه و place. اي place كذا كويس. لا كذا كويس. تعال هي. ايش ايش. Okay نبي نسوي عدة foundation. او صح نسوي box. Box يحتاج wood. خلاص نجمع wood. وين ال craft؟ ايش الصوت اللي فوق؟ كويس. Sleep bag، fiber، fiber. Okay. تعال حطها هنا. Inventory. Campfire خله تحت. هذا انقل عليه. وش الصوت؟ الصوت حقها مزعج مرة. Music music شي زي كذا. Effects music. قاعد ننزل تحت مرة. Save apply بس. طق طق. Fiber هاي. طيب ال campfire خلينا نحطه. Okay. ايش؟ ايش؟ Okay حطها بعدين علق عليه inventory campfire access inventory خش الظهر. Access inventory. كيف تنطبخ؟ ايش هذا؟ انا قاعد ازيد. ايوه بس نشوف هنا كم ال set حقي. Food water. ايش؟ ايش؟ Female. ايش؟ يا الهي يا الهي. نكمل ال foundation. Sleep bag sleep bag. احتاج fiber fiber. اخي من هنا انت. Sleep bag. لا تقربي وخليك بعيد. ايه demolish pick up sleep bag rename sleep bag fast travel. ما نبي level up. شو ازود؟ Food water water. كيف اسوي water؟ طيب water wait. 1 level 5 has leveled up. اسم اللاعب حقي صح. ازحلاقه هذا slingshot. بعدين شوف كيف frame door frame. بعدين حط هذه لا تشوال. خلاص خليها slingshot. هذا لو عارف وين هذا اقول لك حطه بس ليه بس. الحين وش نبي؟ Foundation واجد. Foundation يحتاج fiber thatch wood. قبل هذا خلينا نطلع pickaxe. نحتاج thatch stone. بس okay طلعناه. الحين وين ال pickaxe؟ باقي ال thatch ثنتين يعني لما طلعناها. Okay كويس. Okay okay. Okay، ما يمديني. كويس، الحين ال foundation نتأكد وش نحتاج. نحتاج fresh fiber، fiber، fiber من هنا. هي fiber، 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 fiber. دقيقة، اتوقع الماية اقدر اسوي كذا. Right click ولا left click سويت؟ ما ادري والله، ما اتذكر. الزبدة اني عملت هذا ال seed. اي صح، ترى في منها مسم او تجيب effect sleeping. انتبهوا يعني. نحط ال wood هنا. نحتاج fiber و stone. Fiber 10، stone، stone. ايش؟ ما سمعت harvest شيء. Stone، هذا stone يا هو، خذها. ما يمدي ناخذها كذا. شو اسمه هو؟ فيوما. هذا وش؟ أدائي. تعال. Release body. اتوقع عندنا demolish، decompose، يموت يعني بعد شوي كذا. بما انه ما يمديني اسوي شيء. Okay. بس كويس. نجمع متى؟ Okay. اوف، صوت ازعاج. Stone، ايوه، stone، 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 stone. الحين يلا نسوي foundation، ceiling، ceiling، ceiling. Okay، ما بنيته. وين حقي؟ ايوه كويس. ايش؟ يقلل الحياة. Okay، ايش هذا؟ اثنين، ما في مشكلة. الحين ابغى ال ceiling، او من هنا ceiling. احتاج 3 point عندني، ما في مشكلة. Foundation. Okay، ايوه كويس كذا. Pick up ايش؟ Human faces. Poop. Head up. كويس. الحين احتاج كم fire سويت؟ Wall. وهذا السلم يحتاج حاليا. و torch، torch خليها عشان ننور. يا كويس كذا. ايوه كذا. ايش؟ ما تفهم ما demolish بس. طيب الحين ايش بسوي؟ حاول crafting وسوي ال ceiling، ceiling. انا level. دقيقة اتذكر ايش كان يبي؟ عندنا نستوعب. Fish، okay، من هنا نجيبه. Okay، finish. Access inventory. اتعفنت، shit. بس كذا كويس. محتاج الحين انا اتذكر faint، لا thrush. Okay، هذا اجيبه كثير من هذا. هذا قلنا. جمع. جمع جمع جمع. ايوه كويس. لا هاي بطيء مرة. وزن. ما يمدينا نسوي جنب بعد. كسته ماله. Okay. خمسة بس كذا. Constructed. كيف؟ شو اسمه هذا؟ عرفت وش نوضي ال campfire. Inventory. ثم ليش؟ الحين يمدينا نحطه. هذا حاليا نطلع فوق. Okay، ايش في يقول access inventory؟ Melee damage ولا water oxygen stamina. اليوم هذا خلصنا. Mutant piston، narcotic، blood extraction syringe. لا اي ceiling اول شيء، بعدين spark flow powder. معليش محتاج هذا وش؟ لا narcotic يقول لك increase your health puts you to sleep. لا narcotic معروف من الاسم انه مخدر. Slingshot محتاجه. Mutant piston يقول لك simple stone can use to gain resource into new substance. تبي 6 points خلها. ال ceiling خلينا نقفل البيت. Ceiling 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 ceiling. هذا هي. احتاج fiber fiber، نجيب ال fiber. اتذكر fiber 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 من هنا. Fiber اي صح من هنا. بس مجرد ان هذول الاشياء تلعب على مين ما فيها شيء واضحة. ياهو ceiling. الله البطيء. واي cold. يبي campfire خلاص سوي له الحين. اول شيء campfire campfire. Ceiling وال ceiling. ها لا اصبر ذا campfire كذا. الحين ايش احتاج؟ طفي المكيف كنت يطلع هواء حار. اي auto شكله. ايش هذا؟ اي material هذا؟ طيب ما ابغى اروح هناك. ايش هذا؟ Okay تعال بسم الله. ايش شيء فسد عندي؟ اوه وايت امور. Okay بديت ادوخ. هذا وش هذا؟ يا ابو spoiled meat. Okay اوه يا اخي اوه هذا ما ابغى هايط عليه. شو اسمه هو اللي مديني اركبه؟ في يومه. هذا ايش؟ لا كلب. لا كلب. راح اكل خلي الهيلث حقي يزود. وشو ما مات؟ غريبة لازم يموت. اما طفى مسرع. يلا قول اني insufficient resource to repair. Okay واضح انه اذا الزومبي مش زومبي مين؟ الديناصورات اذا طلعت فوق او دعست على ذا الشيء ينقص دمه. ناكل اخلص. Fire. اوه نتذكر وش كنا نبي. اصبر كنا نبي نسوي واحد لي بلوك او wall ايوه wall. هذا ايش يحتاج؟ Fresh fiber. Fiber ما في. Fiber. Yes الحين ناخذ ال fresh من هناك نسوي شو اسمه نفتح ال inventory. جيب وينه؟ شوف ايوه كويس مرة. نروح شوف، بشوف ايش هذا. هذا اللي ما راميها انا بالافضل. خلاص يبيلي level. العموم اثنين هنا. Alpha more option, sleeping bag, pick up sleeping bag, fast travel, items. المهم هنا كويس. مع السلامة.